ہاؤ۔ السلام علیکم، منی نام ہے داد بلوچ، شمارا من وش اتک کناں وتی یوٹیوب چینل ءَ۔ منی یوٹیوب چینل ءِ نام ہے داد بلوچ۔ اور سجیں چہ ساری ءَ کہ نوکیں مردمے آ لازم سبسکرائب بکاں، سپورٹ بکاں۔ اور مرچی کہ منی سفر من روگ ءَ پدا پیشکان ءَ، آ گوستگیں رندا من شتگ اتاں پیشکان لسے شارٹ گتگ ءَ۔ اور اشانی توکا لسے کمی پیشی ہستے، من روگ ءَ اشانی پورا کنگ ءَ۔ اور منی ہمراہ منی سنگت ہم گون ایں، منی دیدگ بھائی۔ تی تعارف ءَ کناں۔ اے دیدگ بلوچ ہے، منی ہمراہ من گون ایں مرچی سفر ءِ واسطہ۔ اور دیدگ باریں دگہ حالت ہے، ابھی تم شنگا آئے ہو؟ ابھی ہم شنگا آئے، ابھی ہم کراس میں پہنچے گا پھر۔ بیچارے شنگ تھا، ابھی ہم شنگا آئے، گڑا سفر جاری ہے۔ اللہ ترا بیاری، ہر دم تو بیاتے بیائے۔ زہیرانی لولی منا آرام نیلاں، عشقا تئی بیلاں، عشقا تئی بیلاں۔ زہیرانی لولی منا آرام نیلاں۔ او اللہ ترا بیاری، ہر دم تو بیاتے بیائے۔ سنگتاں، ما ہمشیں پیشکان ءَ رستاں۔ او سوری، انگا پیشکان نہ، انگا ما کم لوٹی۔ شابی ءَ چہ ما ہمشی گوستگاں۔ اور پشتانگا اے تیاب ہے، منی خیال ءَ تتک اتکا اور باز وشیں سینے۔ اور ہمشی ما دیما رواں، اودا پدا بازار ءَ سنگتی ءِ کرا۔ اور پدا انشاءاللہ شمارا گوں روبرو باں۔ اور سفر بہرحال سک وش ءَ، مرچی کہ شوٹ منا باز وش لگے۔ کمو باز محنت کنگ ءَ، بس سپورٹ کناں بے۔ ما پرش پاریں شنگاں تئی دل بندا کمار چم۔ کمے تو بچکند دل ءِ درداں بکاں کم۔ ما پرش پاریں شنگاں تئی دل بندا کمار چم۔ کمے تو بچکند دل ءِ درداں بکاں کم۔ عشقا تئی بیلاں، عشقا تئی بیلاں، زہیرانی لولی منا آرام نیلاں۔ او تو سنگتاں، مئے آخری اختتام ہے اور ادا دیدگ تو چے گوشے گڑا نی دم برتا؟ سک دم برتا۔ دیدگ ہم دم برتا، گڑا آخری مئے جاگہ اشیں، اے سیپادگو منی خیالا کہ من غلط نہ آں، سیپادگو ایشی وشیں وشیں کوہ پوزے من لسیں فوٹو کشے۔ اور سنگتاں وتی خیال کنے، وتی لوگ مردمانی خیال کنے، درسیں خیال کنے، چو سپورٹ کناں بے۔ منت وار شمے۔